اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، صلوات۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساݙی عبادت قبول فرماوے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جئیں کیڑے کوں ٹائم تے رزق ݙیوݨ والا رازق مومنین کوں اپݨے سوا کہیں دا محتاج نہ کرے۔ ذکر پاک اہتمام تمام دا ثواب ہدیہ کریندے ہیں امام زمن دی بارگاہ اعلیٰ اچ، اتھوں جو ثواب بطور انعام حاصل ہووے، بھٹی صاحبان دے جملہ مرحومین دے نامہ اعمال اچ، بالخصوص چاچا غلام رسول اور میرے بزرگ خاتم الذاکرین ملک فدا حسین، استاد الذاکرین بابا نظر حسین فردوسی پاکستان، بابا خادم حسین اور جملہ مرحومین، مالک بابا سید اعجاز حسین شاہ صاحب ذاکر اہل بیت، مالک انہاں تمام دے نامہ اعمال اچ درج فرما۔ تمام دیاں مالک قبراں روشن فرماوے۔ مالک میرے بھائیاں دے رزق حلال اچ برکت عطا فرماوے۔ اے اتحاد، اے کاوش، اے محنت مالک ہمیشہ قائم رکھے۔ مالک سلسلہ اے عزاداری، عزاداری دے چراغ ایویں ٻلدے رہون۔ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت کاملہ عطا فرمائے۔ کوئی مومن بے اولاد ہے تو مالک حیاتی والے ٻچڑے عطا فرمائے۔ کوئی مومن تنگ دست ہے تو مالک غربتاں دور فرمائے۔ بھائی امیر حسین کوں مالک صحت کاملہ عطا فرمائے۔ وارث کائنات امام منتقم دا مالک جلد ظہور فرمائے۔ مالک ساکوں مولا دی زیارت دے قابل بݨاوے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات ادا کر چھوڑو سا۔ مجلس دی ابتدا میں سرکار ختمی مرتبت دی ہک مشہور زمانہ حدیث دی تلاوت توں کیتی ہے کہ اللہ دا نبی پیا فرمیندے، زمانے والو، تہاݙی دنیا اچ کوئی علاقے دا سردار ہوسی، کوئی موضع دا ہوسی، کوئی ضلع، تحصیل، صوبے، ملک دا ہوسی۔ میݙے حسنین ایݙے وݙے سردار ہن، جنت اچ جیڑھا ہی ویسی، ہر کوئی رعایا ہوسی، میݙے حسنین سردار ہوسی۔ مہربانی، مہربانی۔ یار، مہربانی، مہربانی۔ توجہ ہے میرے پاسے سر؟ بھئی جنت اچ جیڑھا بھی ویسی، مرشد ہر کوئی رعایا ہوسی، میݙے حسنین سردار ہوسی۔ جنت اچ جو بھی ویسی، ہر کوئی رعایا، میݙے حسنین سردار۔ کئی بندے پہنچن پیر کاظم شاہ، کئی نہیں پہنچے۔ جیڑھے نہیں پہنچے، انہاں کوں پہنچاوݨا چاہنداں، ہر جنتی رعایا، حسنین سردار۔ بھائی جان، جیڑھے نہیں پہنچے، جملہ پیا آہداں، آدم رعایا، حسنین سردار۔ توجہ ہے میرے پاسے بھائی، حاضر ٻیٹھے ہو نا مجلس؟ یا علی۔ آدم رعایا، حسنین سردار۔ بھائی جان، نوح رعایا، حسنین سردار۔ یعقوب تے یوسف رعایا، حسنین سردار۔ موسیٰ تے عیسیٰ رعایا۔ توجہ ہے میرے پاسے سائیں؟ نبی رعایا۔ جنت وچ سرداری ہے علی دے پتراں دی۔ اور شہید ملت سید محسن نقوی شہید نے اسے حدیث دے ضمن وچ ہک مشہور زمانہ شعر ہے انہاں دا، اور انہاں دے درجات دی بلندی واسطے پڑھدا بھی ضرور ہاں۔ ہر کوئی رعایا، حسنین سردار۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، شہید ملت لکھ ڳئے، ادنیٰ سی شان دیکھ شاہ مشرقین کی، آدم بہشت میں بھی ہے رعیت حسین کی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے۔ اے یار، مہربانی، مہربانی، مہربانی۔ علی۔ توجہ ہے سن۔ آدم بہشت میں بھی ہے رعیت حسین کی، ادنیٰ سی شان دیکھ شاہ مشرقین کی، آدم بہشت میں بھی ہے رعیت، نبی رعایا، حسنین سردار۔ انبیاء رعایا جنت اچ، سرداری علی دے پتراں دی۔ اڳوں پچھݨ آلے پچھا، سلیم، پچھݨ آلے پچھا، ہیں سرکار، جنت اچ سرداری ہوسی حسنین دی، جنت اچ تاں ہر کوئی انہاں دا رعایا ہوسی، وت انہاں دے بابے علی دا کیا مقام ہوسی؟ جاڳیں بھائی، جاڳیں نیاز حسین۔ مرشد بابا دعا دا طالب ہاں۔ ہر کوئی تاں رعایا ہوسی جنت اچ، انہاں دے بابے علی دا کیا مقام ہوسی؟ نبی فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ وابوہما افضل منہما۔ اے ݙوہیں جوانانِ جنت دے سردار ہن، انہاں دا بابا علی انہاں ݙوہاں دا سردار ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر، ہتھ اچے اچے، حیدری، یا علی، یا علی، یا علی، یا علی۔ انہاں دا بابا علی انہاں ݙوہاں دا سردار ہے۔ بھائی، افضل جو ہے تاں سردار ہے نا، افضل منہما، انہاں ݙوہاں توں افضل ہے۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ ہر کوئی رعایا، حسنین سردار۔ انہاں دا بابا انہاں ݙوہاں توں افضل ہے۔ اچھا، اے تاں چلو بابے دا مقام ہے۔ اگر آکھو تاں اماں دا مقام ہی ݙسی ونڄوں۔ توجہ ہے؟ خان صاحبا، زندگی ہووی، پتر بھاویں نبی کیوں نہ ہووے، پتر بھاویں رسول کیوں نہ ہووے، ہر پتر دی جنت، میں نہیں آہدا، مصطفیٰ پیا آہدے، پتر دی جنت ہے ماں دے قدماں تلے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے، پتر دی جنت ماں دے، ٻولو بھائی، ماں دے قدماں تلے۔ پتر بھاویں نبی ہووے، پتر بھاویں رسول ہووے۔ آؤ جی، آؤ، آؤ، زندگی ہووی، آؤ۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ پتر بھاویں نبی کیوں نہ ہووے، توجہ ہے؟ پتر بھاویں نبی کیوں نہ ہووے، پتر دی جنت ماں دے قدماں تلے۔ سر چاویں ݙیکھیں میرے پاسے، پتر دی جنت ماں دے قدماں تلے۔ وت آپ سوچ، اوں ماں دا کیا مقام ہوسی جیندے قدماں تلے انہاں دی جنت ہے جیڑھے آپ جنت دے سردار ہن۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ اے یار، جاڳی بھائی، جاڳی نہیں، آ جا۔ ہر کوئی رعایا، حسنین سردار۔ توجہ ہے بھائی؟ جیڑھے آپ دنیا کوں جنت ونڈیندن، او اپݨی جنت بتول دے قدماں اچ ڳولیندن۔ سر چاویں، سر چاویں بھائی۔ ہاں بھائی، سر چاویں۔ ہر کوئی رعایا، حسنین سردار۔ نبی رعایا، حسنین۔ جنت جاگیر علی دے پتراں دی۔ نوازش جملہ پیا ݙینداں، اڳلے سال تئیں ذہن تے نقش کرݨا چاہنداں جملہ۔ جنت جاگیر علی دے پتراں دی۔ علی دے پتر ہن جنت دے سردار۔ جنت اچ سرداری ہے علی دے پتراں دی، جنت جاگیر ہے علی دے پتراں دی۔ میں آہدا رہنداں، اگر علی دے پتر اجازت نہ ݙیون تاں کہیں دا پیو وی جنت نہیں ونڄ سڳدا۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ یا علی، یا علی، مہربانی۔ اگر علی دے پتر اجازت توجہ ہے میرے پاسے بھائی؟ جنت اچ سرداری ہے علی دے پتراں دی۔ توجہ ہے بھائی؟ اچھا جی، جنت دے مالک کون؟ علی دے ٻچڑے۔ الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ جنت اچ سرداری علی دے پتراں دی۔ توجہ میرے پاسے راہوے۔ جنت اچ سرداری علی دے پتراں دی، جنت دے مالک ہن علی دے ٻچڑے۔ تے جیڑھا بندہ چاہندا ہووے جو میں اتھائیں دنیا تے جنت ݙیکھاں، ڈھیر چاہندن، ڈھیر لوگ ہن جیڑھے چاہندن بھئی کاش اساں ایں دنیا تے جنت ݙیکھوں ہا۔ جھنڈیر دعوے نال کھڑا آہدے، ایں دنیا تے ہی جنت موجود ہے۔ جیڑھا چاہندے جو جنت ݙیکھے، ونڄے حسین دی کربلا ݙیکھے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیڑھا جاڳدا ٻیٹھے، توجہ۔ توجہ ہے سر؟ کربلا، کربلا۔ توجہ ہے میرے پاسے؟ بھئی جیڑھا چاہندے جو میں جنت ݙیکھاں، کربلا ݙیکھے۔ منبر تے کھڑ کے ذمہ داری نال روایت پیا پڑھداں۔ فرش دے اتے عرش دے ٹکڑے دا ناں ہے کربلا۔ فرش زمین تے عرش برین دا ٹکڑا ہے کربلا۔ جاڳیں بھائی، جاڳیں نی۔ معلیٰ خطے دا ناں ہے کربلا۔ صحیح احادیث اچ موجود ہے، بروز محشر اللہ کربلا کوں واسیاں سمیت چا کے سدھا جنت دا حصہ بݨا چھوڑیسی۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، کربلا دے خطے کوں چا کے واسیاں سمیت، کوئی حساب نہیں۔ کربلا دے خطے کوں چا کے، حدیث اچ موجود ہے، کتاباں دا میں ضامن ہاں بھائی۔ اللہ چا کے سدھا جنت دا حصہ بݨا چھوڑیسی۔ اتے اللہ دا عرش معلیٰ ہے، تلے حسین دی کربلا معلیٰ۔ بھئی مدینے آلاں دی ایہا تاں خوبی ہے۔ مائیک دا آواز کھلائے۔ مدینے آلاں دی خوبی ہے۔ حسنین جی میں زین عباس، مدینے آلاں دی خوبی ہے، جیڑھے شہر اچ ڳئن، اوں شہر کوں معزز بݨایا نے۔ توجہ ہے میرے پاسے؟ اوں شہر کوں معزز بݨایا نے، عزت عطا کیتی نے، قمر جی میں عزت عطا کیتی نے۔ مدینے آلاں عزت عطا کیتی ہے، جیڑھے شہر اچ ڳئن۔ چلو، مکہ، مکہ دا پراݨا نام، پیر حسنین شاہ جی، مکے دا پراݨا ناں ہئی ام القریٰ۔ قرآنی ناں کھڑا پڑھداں، پڑھے لکھے لوگ ٻیٹھن۔ پہلا نام مکہ دا ام القریٰ، خشکیوں کا مرکز۔ ولا قرآن آہدے، ولا ناں ہے بکہ۔ ام القریٰ، پھر بکہ۔ جݙاں اے آئن، انہاں کیا بݨائے؟ انہاں بݨائے مکہ مکرمہ۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے۔ انہاں بݨائے مکہ خان جی مکرمہ۔ اچھا، وت ہجرت کیتی نے یثرب دو۔ یثرب وچ آئن تاں اوکوں بݨایا نے مدینہ منورہ۔ توجہ یار، توجہ یار، توجہ یار۔ مکے کوں مکرمہ، مدینے کوں منورہ، مشہد اچ ڳئن تاں مقدس، قم اچ ڳئن تاں مقدسہ۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، علی نجف دیرہ لائے تاں اشرف۔ توجہ یار، توجہ یار، توجہ۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ علی نجف اچ دیرہ لائے تاں ملنگ سئیں اشرف، نجف۔ اور میݙے علی دے موازنے عام پیریں نال ہی نہ کیتے کر۔ اے دنیاوی پیریں نال میݙے علی دے موازنے نہ کیتے کر۔ دنیا تے کوئی ولی ولی نہیں بݨیا جب تک اس ولایت آ کے شاہ ولایت دی چوکھٹ توں نہیں گھدی۔ بندہ جاڳدا ٻیٹھا ہے۔ شاہ ولایت ہے میݙا مولا مشکل کشا علی۔ علی دی چوکھٹ توں آ کے ولی ولی بݨن۔ اور دنیاوی پیراں نے چاہے جی جتنی کوشش کیتی ہے، ملنگ سئیں جتنی کوشش کیتی نے، بھٹی صاحب جتنی کوشش کیتی نے اپݨے شہر کوں عزت دار بݨاوݨ دی، شریف توں اڳتوں نہیں ودھے۔ عابد جیویں کہیں دا کوٹ مٹھݨ شریف، کہیں دا اوچ شریف، کہیں دا ملتان شریف، کہیں دا سیال شریف، کہیں دا تونسہ۔ اوئے انہاں دے شہر شریف ہن، میݙے علی دا شہر اشرف ہے۔ حاضر ٻیٹھے مجلس وچ میں کیا کھڑا پڑھداں۔ توجہ ہے میرے پاسے؟ انہاں دے شہر ہن شریف، میݙے علی دا اشرف ہے شہر۔ جاڳدا ٻیٹھے نا؟ میݙے علی دا شہر۔ اچھا، عزت عطا کیتی ہے مدینے آلاں۔ کہیں مقدس بݨائے، کہیں منورہ بݨائے، کہیں مکرمہ بݨائے، کہیں اشرف بݨائے۔ پر ڳالھ واحد حسین ہے جیں کربلا کوں معلیٰ بݨا چھوڑے۔ توجہ ہے میرے پاسے؟ کربلا معلیٰ۔ یا واحد حسین ہے جیں کربلا کوں، ٻولو، نہیں، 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 اڄاں نہیں، معلیٰ بݨائے حسین۔ سر چاویں ݙیکھیں میرے پاسے۔ بھئی فرش دے اتے، میں ولا پیا آہداں، عرش دے ٹکڑے دا ناں ہے کربلا۔ توجہ ہے؟ ایویں ݙو ݙو قدم پچھے تھیو، پچھوں ٻہݨ دی جاہ بݨاؤ مومنین واسطے۔ اوکھے پئے تھیندن، ݙو ݙو قدم نیڑے تھیو سارے حضرات۔ ابتدائی مجلس ہے، سارے بھائی، سارے کوشش کرو ایویں۔ نہیں تاں ٻیٹھے ہوئے تھوڑے تھوڑے قریب تھیو سارے حضرات۔ پچھوں جاہ بݨاؤ مومنین واسطے۔ پچھوں آسن تاں ٻہندے ویسن۔ نیڑے تھیو بابا، جگہ وچوں رکھو۔ نیڑے تھیو، نیڑے تھیو سارے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ توجہ ہے بھائی؟ حسین نے کربلا کوں معلیٰ بݨائے۔ توجہ ہے؟ حسین نے کربلا کوں معلیٰ بݨائے۔ معلیٰ خطے دا نام ہے کربلا۔ توجہ رہوے میرے پاسے بھائی۔ ہک ݙینہہ سرزمین مکہ نے فخر کیتا، وݙائی کیتی۔ پیر شفقت شاہ، وݙائی کیتی، من مثلی، ہے کوئی مجھ جیسا؟ چلو، نہیں، نوجوان ٻیٹھن، پڑھے لکھے لوگ ٻیٹھن، کوشش کاوش آلے لوگ ٻیٹھن، حوالہ کتاب دا پیش پیا کرینداں۔ میں کوئی مجتہد نہیں، نہ میں عالم دین ہاں، میں طالب علم ہاں، ادنیٰ جیہاں اس در دا۔ لیکن ہک پا ڳالھ میں آہدا رہنداں، تیرے ملک پاکستان دی ذاکری اچ میں کتاب دوست ذاکر ضرور ہاں۔ میں جیڑھا کجھ پڑھدا کھڑاں، میں آپ پڑھ کے کھڑا پڑھداں۔ میں کݙاں نہیں آکھا جو رکھو مولوی صاحب دے سر تے قرآن۔ روایت ذاکر پڑھے، قرآن مولوی کیوں چاوے؟ توجہ ہے میرے پاسے بھائی؟ جیڑھا پڑھے او حوالہ ݙیوے۔ حاضر ٻیٹھے ہو نا؟ میں جو کجھ پڑھدا کھڑاں، کتاب دے حوالے نال۔ کتاب دا نام ہے مفتاح الجنہ، لکھنے والے علامہ محمد بن محمد الشہیر۔ پیر کاظم شاہ لکھدے پئن، مکہ دی سرزمین نے فخر کیتے، من مثلی، ہے کوئی مجھ جیسا؟ میݙی کنڈ تے اللہ دا گھر ہے، میݙے زمانے دے عابد منہ کر کے اللہ دی عبادت کریندن، کائنات میݙا طواف کرݨ آندی ہے، کوئی ہے مجھ جیسا؟ کوئی زمین نہیں ٻولی، کربلا ٻولی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، کوئی زمین نہیں ٻولی، کربلا ٻولی۔ کربلا آکھیو مکہ دی سرزمین، وݙے الا نہ مار۔ اللہ کوں اے وݙے الا پسند نہیں۔ پہلے تاں تیں آکھے جو تیݙی کنڈ تے ہے اللہ دا گھر، پہلے تاں ایہو گھر نہ ہووے ہا۔ جے گھر ہووے ہا تاں وچ بت ہووے نا، جے حسین نہ ہووے ہا۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ پہلے تاں ایہو گھر ہی نہ ہووے ہا، جے ہووے ہا تاں وچ بت ہووے نا، جے حسین نہ ہووے ہا۔ تے جیڑھے حسین تیکوں بچائے، تیݙی عزت بچائی اس، تیݙی حرمت بچائی اس، او حسین میݙے سینے اچ ستا ہوئے۔ کربلا پئی آہدی ہے میݙے ستا پئے حسین، لہذا شان میݙا بلند ہے۔ توجہ میرے پاسے راہوے۔ مکہ آکھا نہیں میݙا شان بلند، کربلا آکھا نہیں میݙا شان بلند۔ کربلا دی سرزمین ٻولی، اوں آکھے نہ توں فیصلہ کر، نہ میں کریندی ہاں، فیصلہ او کریسی۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ رحمان اللہ توں ݙسا کیندا شان بلند ہے؟ ہݨ کمزور عقیدے آلے اپݨے دل پکڑ ٻاہون، کتاب دا حوالہ ݙتی کھڑاں۔ مفتاح الجنہ محمد بن محمد الشہیر پیا لکھدا ہے، آواز قدرت آئی، او مکہ دی سرزمین، خبردار، ولا بھل کئی کربلا نال برابری دا نہ پئی سوچیں، ورنہ اتھاؤں چا کے جہنم بݨا چھوڑیساں۔ یاد رکھ، اگر میں اللہ کربلا نہ بݨیندا، میکوں تیݙے بݨاوݨ دی لوڑ ہی کوئی نہ۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ اگر میں اللہ کربلا نہ بݨیندا، میکوں تیݙے بݨاوݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ کربلا ہے تاں توں ہیں۔ مہربانی سئیں، مہربانی، مہربانی۔ کربلا ہے، کربلا ہے تاں توں ہیں، ورنہ میں جہنم دا حصہ بݨا چھوڑیساں۔ مفتاح الجنہ علامہ محمد بن محمد الشہیر پئے لکھدن، ولا کربلا نال برابری دا نہ پئی سوچیں، اتھوں چا کے جہنم بݨا چھوڑیساں۔ اگر میں اللہ کربلا نہ بݨیندا۔ توجہ ہے؟ معلیٰ خطے دا ناں ہئی کربلا۔ تھک ڳئے ہو؟ فرش زمین تے معلیٰ خطے دا ناں ہے، جس کربلا دی ہک زواری 70، 90 یا 90 ہزار حج مقبولہ دا ثواب۔ توجہ ہے؟ حسین دی ہک زواری، کربلا اچ ونڄ کے حسین دی ہک زواری 70 یا 90 ہزار حج مقبولہ دا۔ بھائی جان، عام حج بھی نہیں، او حج جیڑھے محمد مصطفیٰ دے رلے کیتے ہوون، عام حج نہیں۔ توجہ ہے میرے پاسے بھائی؟ اور اڄ بھی خدا گھن ونڄی کربلا، جݙاں زوار واپس آندے نا کربلا وچوں، پاکاں دا زوار ونڄے نا کربلا زیارت تے، 10 ہزار فرشتے منصور فرشتے دی قیادت اچ گھروں گھنݨ بھی آندن، ولا واپس چھوڑݨ بھی آندن۔ توجہ ہے؟ اچھا، ولا میں یہ روایت چا پڑھی ہک جا تے، تے وت مجلس توں بعد ہک نوجوان سوال آ کیتا۔ بھئی جݙاں 10,000 فرشتے گھنݨ آندن، حفاظت کرݨ آندن، عابد حسین، وت رستے اچ جیڑھے شہید تھیندن، او کیوں تھیندن؟ توجہ ہے؟ سوال پیدا، پیر شفقت شاہ، سوال پیدا تھیندے۔ سلیم نصرت، بھئی رستے جیڑھے شہید تھیندن، او کیوں تھیندن؟ اوندا جواب اے ہے، فرشتے ہلاکت توں بچیندن، شہادت توں نہیں بچیندے۔ جیڑھے بندے جاڳدے ٻیٹھن، جیڑھے جاڳدے ٻیٹھن۔ توجہ ہے میرے پاسے بھئی؟ فرشتے ہلاکت توں بچیندن، شہادت توں نہیں بچیندے، کیونکہ شہادت ساݙا ورثہ ہے۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، اساں سید الشہداء دے ماتمدار ہیں۔ اڄ وی ونڄو نا کربلا، قمر جیویں کربلا ونڄو نا اڄ، اڄ ہی ونڄو کربلا، مظلوم کربلا دے پاک روضے دے ست دروازے ہن۔ اور جیڑھا دروازہ ہے نا کعبے آلے پاسے، کعبے آلے پاسے، ایں دروازے دا نام ہے باب قبلہ۔ ݙیکھ آیو نا، باب قبلہ۔ مولا ہر کہیں کوں 14 دا زوار بݨائے۔ صدقہ حسین دا جھولی چا کے دعا پیا منگداں۔ باب قبلہ، جݙاں باب قبلہ اچوں داخل تھیوو نا، سامݨے مظلوم دی قبر نظر آندی۔ زائر دا دل آہدے میں بھڄ کے ونڄاں، حسین مظلوم دی قبر کوں ہاں نال چا لاواں۔ لیکن واہ او میݙا کریم مولا، حسین دا فرمان ہے، سدھا میݙو نہ آ۔ مظلوم دی قبر توں پہلے کھٻے ہتھ تے جناب حبیب ابن مظاہر دی قبر۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، دھیاں علی دیاں راضی ہو۔ جی بابا، ݙیکھ آئن نا، حبیب ابن مظاہر دی قبر ہے۔ پہلے جناب حبیب دا سلام کر، وت میݙو آویں۔ حسین دا حکم ہے، پہلے حبیب دا سلام کر، وت میݙو آویں۔ اور زوار جݙاں ویندے نا، جناب حبیب دا سلام کر کے وت ویندے مظلوم کربلا دو۔ وت مظلوم دا سلام کرݨ توں بعد جݙاں زوار واپس آندے، مظلوم دا وت حکم ہے، سدھا واپس نہ ونڄ، ویندی واری وت حبیب دا سلام کر کے۔ ہر شہید دا ہک سلام ہے، حبیب ابن مظاہر دے ݙو سلام۔ ویندے بھی سلام ہے، واپسی تے بھی۔ جتنے ماتمی ٻیٹھے وے، عزادار ٻیٹھے وے، سر چویا ݙکھائے میݙے پاسے۔ زندگی باقی تاں ملاقات باقی۔ اور ماتمی ٻیٹھے وے، ہر شہید دا ہک سلام ہے، جناب حبیب دے ݙو سلام ہیں۔ جݙاں میں پہلی وار ڳیا نا کربلا، تے میں کیتن جناب حبیب دے ݙو سلام۔ وت میں سوچیندا رہیا، بھئی وجہ کیا ہے؟ ہر شہید دا ہک سلام، حبیب دے ݙو سلام کیوں ہن؟ واپس آ کے میں جناب حبیب دی سوانح حیات پڑھی، وت میں اسے نتیجے تے پہنچا، نتیجہ میکوں مل ڳیا۔ وجہ صرف ہک ہے، ہر شہید دا ہک سلام، حبیب دے ݙو سلام ایں واسطے ہن، ہر شہید نے ہک واری زندگی حسین توں قربان کیتی۔ حبیب واحد صحابی ہے جئیں اس دنیا اچ ݙو واری زندگی حسین توں قربان۔ ماتمی ٻیٹھے وے، بندے سوچ اچ پئے ڳئے جو عمران جھنڈیر پڑھیا ݙو واری زندگی، زندگی تے ہک ہوندی ہے، قربان کیویں ݙو واری تھئی ہے؟ آ میں تیکوں ݙساں، پہلی واری جݙاں بچپن اچ جناب حبیب دا بچپن ہئی، امام حسین دا بچپن ہئی، تے مظاہر نے دعوت کیتی ہئی اللہ دے نبی دی، آپ ہی آؤ، علی بھی آوے، حسنین بھی آون۔ جناب حبیب کوں ایݙی تانگھ ہئی حسین دے آوݨ دی، مکان دی چھت تے چڑھ کے راہ کھڑا ݙیہدا ہئی۔ حسین کوں آندا ݙٹھس، چھت توں ڈھٹھے، حسین دا حبیب مر ڳئے۔ اے بچپن دا واقعہ ہے، بچپن دا واقعہ۔ کتاباں پڑھ، تاریخ کوں پڑھ۔ 5 یا 7 سالاں دا حبیب چھت توں ڈھٹھے، زمین تے آئے مر ڳئے۔ جیڑھے ماتمی ٻیٹھے وے تے جݙاں دعوت تے آئے نا، تے پتہ لڳے، لفظ آکھاں چا؟ پتہ لڳے جو حبیب مر ڳئے۔ حسین ٻولے، ہے نا نا، اے کیویں تھی سڳدے؟ حبیب مر ڳئے؟ ہا حسین، اللہ دی مرضی، حبیب مر ڳئے۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، کیویں مر ڳئے؟ وعدہ کربلا دا نئیس؟ الامان، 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 دھیاں علی دی راضی، لکھ وار آکھ۔ وعدہ کربلا دا نئیس، اڄ کیویں مر ڳئے؟ جی بابا، اڄ کیویں مر ڳئے؟ وعدہ کربلا دا ہئی۔ جی بابا، جی بابا، اڄ کیویں مر ڳئے؟ کربلا دا وعدہ نہ ہئی؟ ہا حسین، اللہ دی تقدیر ݙاڈھی ہے۔ نہیں نا نا، تقدیر نہیں۔ اڄ میݙا ساتھ ݙیو۔ اڄ میں حسین اللہ دی تقدیر اچ ہتھ پینداں۔ مزاج حسین سمجھݨ والا نبی سمجھ ڳیا ہئی جو اڄ کوئی ناز منویندے۔ جیڑھے بندے جاڳدے ٻیٹھے وے، ادھے ٹکے دے بندے ہوندن، دیواراں تے لکھائی کھڑے ہوندن، تقدیر بدلتی ہے دعاؤں کے اثر سے۔ تیݙے کول پچھداں، ٹکے دے بندے دی دعا نال تقدیر بدل ویندی ہے؟ حسین دعا منگے، محمد آمین آکھے، علی آمین آکھے، حسن آمین آکھے، تقدیر نہ بدلی ہوسی؟ حسین دعا منگی، میݙا اللہ ایکوں زندگی ݙے، جے ایندی جاہ تے گھنݨے ہوونی تاں میں پتر ای ݙیساں، میں بھرا ای ݙیساں، میں ݙاڑھی لاہندے ݙیساں، میں کھارے چڑھدے ݙیساں۔ دھیاں علی دیاں راضی، لکھ وار آکھ، میں کھارے چڑھدے ݙیساں، لکھ وار سائیں، میں جو نوکر ہاں۔ حبیب کوں زندگی ملی، پہلی واری قربان ہوئی مدینے، انتظار حسین اچ، جیویں چھت توں ڈھٹھا تے حبیب انتظار حسین اچ۔ ݙوجھی واری جیڑھی زندگی ملی ہئی، پاڳاں آلیو، تاں صدقہ ای حسین دا ہئی۔ او زندگی قربان کرݨ واسطے 9 محرم دی دیگر حبیب کربلا پہنچا، 10ویں دے ݙینہہ صبح دے ٹائم حبیب نے سر قربان کیتا۔ اے ہئی ݙو واری بھرا توں سر قربان کیتس، تریجھی واری حبیب دا کٹیا ہویا سر بی بی عالیہ دے حق اچ کوفے دے بازار اچ ٻولے۔ کوفے دے بازار اچ بی بی عالیہ دے حق اچ حبیب دا سر ٻولے۔ کس ویلے ٻولے؟ زندگی، بس ایہا میݙی مجلس ہے اڄ دی۔ پڑھ چھوڑے مصائب میں، 7 منٹ ٻیا پڑھݨے۔ شہید ملت سید محسن نقوی شہید لکھ ڳئے کہ ہم اہل عشق کا رشتہ ہے اس قبیلے سے، جہاں کٹے ہوئے سر بھی کلام کرتے ہیں۔ حبیب دا کٹا ہویا سر بی بی عالیہ دے حق اچ ٻولے۔ بس ایہو میݙا مصائب ہوسی۔ اڄ ہی ونڄ، ہر شہید دا ہک سلام ہے، حبیب دے ݙو سلام۔ اور چلو ہک لفظ دا اضافہ کراں، سلیم زوار، مشکل ترین وقت ہوندے زوار کیتے، جس ویلے سالار اعلان کریندے نا، آخری سلام کر گھنو، اڄ واپس پئے ویندے۔ الامان، الامان، الامان۔ میں لکھ وار، آخری سلام کرو، اڄ کربلا اچ واپس پئے ویندے ہیں۔ میں بابا چار دفعہ دے زوار ہاں، تجربہ ہے، ونڄ کے زوار مظلوم دی قبر کوں ہاں نال چا لیندے، اٹھدے نہیں۔ سالار اٹھائیندے ودے ہوندن، جنہاں بائی روڈ ونڄݨا ہوندے، سالار مونڈھے ودے نپیندے، اٹھو یار، بارڈر بند تھی ویسی یار، لیٹ پئے تھیندے ہیں۔ جیڑھے بائی ایئر والے ہوندن، انہاں کوں آہدے ودے ہوندن، اٹھو یار، نجف ایئرپورٹ ونڄݨے، فلائٹ the time مس تھی ویسی، بغداد ایئرپورٹ ونڄݨے، فلائٹ the time مس تھی ویسی، جلدی کرو۔ قبر کوں ہاں نال لا کے آہدن، کیویں چھوڑوں؟ وت قسمت گھن آوے یا نہ گھن آوے۔ میکوں ممبر دی قسم ہے، مشکل ترین ویلا ہوندئی زوار واسطے حسین دی قبر چھوڑݨا۔ اتھائیں سر چا تے ݙیکھ میݙے پاسے، ہکو لفظ مصائب دا سݨ۔ سیدو معافی ݙیوائے، تہاݙے کول پیا پچھداں۔ اللہ واسطے سارے ماتمی ٻول کے ݙسائے، اوئے زوار حسین دی قبر سوکھی نہیں چھوڑیندا۔ اللہ واسطے ݙسیں، بھیݨ لاش کوئی سوکھی چھوڑی ہوسی؟ الامان، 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 دھیاں علی دیاں راضی، کربلا بݨ ڳئی بھائی۔ جی بابا، جی بابا، لکھ وار۔ ذاکر پڑھدے رہندے ہن جو گوݙاں توں اتے محمل نظر نہیں آندے۔ اوندی دلیل کیڑھی ہے؟ کافر کوں حور نظر نہیں آ سڳدی۔ اللہ واسطے ݙسیں، جیڑھی حوراں دی شہزادی ہئی، کہیں حرامی کوں نظر آندی ہئی؟ ٻولو۔ پردے دے انتظام کیا ہن؟ ترائے انتظام ہن پردے دے، ݙو حسین کیتے ہن، ہک اللہ کیتا ہئی۔ اللہ دی طرفوں انتظام کیڑھا ہئی؟ اللہ دی طرفوں ایہو انتظام ہئی، جبریل قناتاں لیندا ہئی۔ فردوسی پاکستان دا لکھا ہویا ݙوہڑا ہی ہے، جاں مد یاسین دیاں سورتاں توں پچھ شام دیاں ذالیں ذاتاں۔ طٰہٰ یاسین مزمل نے پڑھیاں پھپھیاں تے صلواتاں۔ جبریل کوں حکم جلیل تھیا، ونڄ جوڑ بازار قناتاں۔ کیوں قرآن کٹھے وچ کربل دے تھی قید آئین آیاتاں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان دھیاں علی دی۔ جبریل کوں حکم جلیل تھیا، ونڄ جوڑ بازار قناتاں۔ کیوں قرآن کٹھے وچ کربل دے تھی قید آئین آیاتاں۔ اللہ مان، اللہ مان، قرآن کٹھے وچ کربل دے تھی قید آئین آیاتاں۔ جبریل قناتاں لیندے۔ حسین دی طرفوں ݙو انتظام ہن، پہلا انتظام پڑھدا پیاں، حسین جتھ رش ودھیا، مظلوم دا سر نوک نیزہ تے قرآن پڑھیا۔ زمانہ ݙیکھیا جو کون ہے، دھڑ ہے کوئی نہ، قرآن آندا پڑھدے۔ زمانہ حسین دا قرآن سݨیا، ہر کوئی سر دو ݙیکھیا، بھیݨ بازار عبور کر ونڄے۔ اے ہئی۔ دوسرا انتظام میں ویݨ دے رنگ اچ پڑھݨ لڳاں، کئی آہدن 3 ݙینہہ کھڑی رہی، کئی آہدن 3 گھنٹے کھڑی رہی۔ میں آہداں جی 3 ݙینہہ نہ ہوون، بھاویں 3 گھنٹے ہی نہ ہوون، بھاویں 5 منٹ رکی ہووے، رکی تاں علی دی دھی ہے۔ او بی بی رکی ہے جیڑھی مصلے تائیں ونڄے ہا، دائیاں دا سہارا گھنے ہا، جیندے جبریل جیہے نوکر آئن۔ اس علاقے آلے، 3 ݙینہاں دے بعد ایندا خط ملے جو اکبر دی بارات گھن آ۔ علم دی قسم ہے، بیمار نے پہلے قافلے نوں ترتیب ݙتی ہے، پہلا اٹھ بھیݨ دا، پہلی سانگ بھرا دی۔ ممبر دی قسم ہے، جیڑھا سانگ تے آ سوکھا، جیڑھی محمل اچ آئی اوکھی آئی۔ کہیں کہیں ویلے آہدی آئی، پڑھ قرآن، میݙا اوکھا ویلا ای۔ آہدی آئی، قرآن سݨاویں ہا، میکوں بدمعاش ویڑھ ڳئے۔ اللہ مان، اللہ مان، دھیاں علی دیاں راضی۔ جی بابا، لکھ وار آکھاں دھیاں علی دیاں راضی۔ آہدی اے پڑھ قرآن۔ اس رنگ نال بھرا قرآن پڑھدے، بھیݨ بازار عبور کریندی۔ ہݨ دوسرا انتظام پیا پڑھداں جو کیڑھا ہئی پردے دا۔ صحابی رسول اے آہدے میں کوفہ دے بازار آیاں۔ اے آہدے میں ݙٹھے طبل وڳدے پئن، بازار سجدے پئن۔ اے آہدے میں ݙٹھے ہک ضعیف ہئی جیڑھا دیوار دی ٹیک لڳ کے روندا کھڑے۔ آہدے میں پچھے بندۂ خدا، ہر کوئی خوش ہے، توں روندا کیوں ہے؟ رو کے آہدے منگ دعا، زمین پھٹ ونڄے، محمد دی مہر دا سوار اڄ نیزے تے سوار۔ اے آہدے اڄاں ڳل نئیں مکی یا طبل تے چوٹ لڳی ہے، قیدیاں دی آمد تھئی ہے۔ بندہ کیڑھا ہے جیڑھا ہائے نہ کرے؟ آہدے میں ݙٹھے پہلا محمل داخل ہوئے۔ اڄاں پہلا محمل پیا آندا یا ہکل آئی ہے، اہل الکوفہ غضوا ابصارکم۔ کوفے آلے اکھاں جھکیاں کرو، علی دیاں دھیاں دے محمل آ ڳئے۔ اے آہدے میں پچھے بندۂ خدا کون ہے جیڑھا پردے دے ہوکے ݙیندا ہے؟ اچا ویݨ آئے سنڄاݨ، میں بشر نہیں، میں ظافر ہاں۔ آہدے اکبر دے بابے میری ڈیوٹی لائی آئی، میریاں بھیݨیں دے پردے بݨا۔ آہدے اوندے پردے بݨیندا جیندا ملائکہ توں پردہ ہے۔ آہدے اوندے پردے بݨیندا جیندے غازی پردے۔ شاباش، شاباش، شاباش۔ دھیاں علی دے، جی بابا، جی بابا، لکھ وار آکھ۔ اوندے پردے بݨیندا جیندے عباس پردے بݨیندا ہئی۔ ظافر پردیاں دا بݨیندا ہے۔ بس ایہو مصائب ہے۔ حبیب دا کٹا ہویا سر کݙاں ٻولا ہے؟ جتنے ماتمی بیٹھے وے، اس رنگ نال عبور ہوئن۔ تریجھا یا ݙوجھا چوک آئی، رش ڈھیر آئی، پھلاں دی بارش آئی۔ اچانک بیمار دی رت ودھی۔ عالیہ دا ویݨ پیا آندے، حیاتی۔ جی سائیں، جی سائیں۔ اللہ مان، آہدے بیٹھن پھل ایویں ہوندن۔ ادب نال پڑھن دے عادی جو آئیں، بارات دا استقبال ہمیشہ پھلاں نال ہوندا۔ اے کوئی ایہو جہے پھل ہن سجاد آہدے، جݙاں پھلاں دی بارش رکی ہے، جے میں ݙٹھا ہے نہ پھوپھی میکوں سنڄاݨ سڳدی ہئی، نہ میں پھوپھی کوں سنڄاݨ۔ اللہ مان، اللہ مان، دھیاں علی دیاں رات۔ بیمار دی رت ودھی، مہاری دی رت ودھی۔ عالیہ ݙوائݨ آئے، رات کیوں روندیں؟ آواز آندے، کیویں نہ روواں، سامݨے آلا مکان چاچے حبیب دا ہے۔ علی دی دھی دا منہ حبیب دی سانگ دے پاسے پھر ڳئے۔ رو کے آہدی، حبیب میرا اکھیں بھال، میں تیݙے گھر دے سامݨے آئی۔ اللہ مان۔ ہݨ بھی حبیب نہیں ٻولا۔ جیڑھے ماتمے، 5 سال دا ٻچہ ہے، جے بی بی دے لفظ نہیں مکے۔ 5 سال دا ٻچہ چھت تے آ چڑھیا ہے۔ بی بی the دید پئی ہے، بی بی سݙے، بی بی آہدی ہے، ٻچہ حیاتی ہووی، کہیں دا پتر ہیں؟ آہدے، بی بی، میں حبیب ابن مظاہر دا پتر ہاں۔ بی بی آہدی ہے، ٻچہ جے حبیب دا پتر ہیں، نیڑے تھی آ، میں تیݙی کجھ لڳدی ہاں۔ ایویں ہتھ ٻل کے آہدے، بی بی، میݙی لڳدی ہوویں ہا، میں کݙاں تاں ݙٹھا ہووے ہا۔ رو کے آہدی ہے، نہ روا، جݙاں وستی آیم، میکوں کہیں نہیں ݙٹھا۔ آہدی ہے، میݙا ملائکہ توں پردہ، میں علی دی دھی ہاں۔ آہدی ہے، میݙے جبریل پردے بݨیندا۔ شاباش۔ جی بابا، جی بابا، لکھ وار بھائی دھیاں علی دیاں راز۔ قربان بھائی، قربان ونڄاں، قربان ونڄاں۔ دعا دا طالب۔ جتنے عزادار ٻیٹھن، ماتمی ٻیٹھن، ذاکر حسین دے ٻیٹھن، ختم مجلس۔ بی بی آہدی ہے، بی بی آہدی ہے، بی بی میں لڳدا ہوواں، میں کݙاں تاں ݙٹھا ہووے۔ آہدی ہے، نہ روا، جݙاں وستی آیم، مینوں کہیں نہیں ݙٹھا۔ وت ݙسا، کہیں دا پتر ہیں؟ پہاڑ ای مصائب دا۔ کہیں دا پتر ہیں؟ بی بی، میں پہلے ہی ݙسائے، میں حبیب دا پتر۔ بی بی آہدی ہے، بابا کن ڳیا؟ آہدے، سفر۔ بی بی آہدی ہے، کتھوں دا سفر؟ آہدے، کربلا دا۔ بی بی آہدی ہے، کیوں ڳیا ای کربلا؟ بی بی، پتہ نہیں، 8 محرم دی سویر آئی۔ اساں پیو پتر دکان تے ڳئے ہاسے، میݙے بابے خضاب خرید کیتا ہئی جو ݙاڑھی تے لیساں۔ ہک قاصد آیا ہئی، قاصد بابے کوں خط ݙتا ہئی۔ بابے خط پڑھیا، خضاب سٹ چھوڑیا۔ آکھے، اڄ دے بعد خضاب نہ لیساں، ہݨ رت دی مہندی لیساں۔ اللہ مان، اللہ مان، خضاب نہ لیساں، ہݨ رت دی مہندی لیساں۔ بی بی آہدی ہے، کہیں دا خط آئی؟ آہدے، بابے اماں کوں ݙسائی جو مدینے آلے سیداں دا خط ہے۔ اس علاقے آلے، بی بی آہدی ہے، ماء کن ڳئی ہے؟ آہدے، ماء گھر ٻیٹھی ہے۔ اس ویلے بی بی آہدی ہے، ونڄ ماء کوں آکھ مدینے دی وستی قیدݨ سݙیندی ہے۔ علم دی قسم ہے، 5 منٹاں دے بعد ٻچہ کلہا واپس آئے۔ اس ویلے بی بی the ویݨ ہے، ٻچہ حیاتی ہووی، ماء کوئی نہیں آئی؟ آہدے، بی بی، میݙی ماء پئی آہدی ہے، میݙی مجبوری بݨ ڳئی ہے۔ آہدی ہے، کیڑھی مجبوری ہے؟ او آہدی ہے، میں بی بی زینب دی کنیز ہاں۔ اے بازار ہے، ماحول ٹھیک کوئی نہیں۔ اڄاں جملے نئیں مکے، یا حبیب دی سانگ جھکی ہے۔ لباں توں آواز آئی ہے، ٻچڑا ماء کوں آکھ پردہ چھوڑ، علی دی دھی بازار آ ڳئی ہے، زینب دے وال۔ کر تیاری، کر تیاری، کر تیاری، ماتم دی بابا، ماتم دی تیاری کر۔ مصائب کوئی مک نہیں ڳیا، دھیاں علی دیاں راضی ہوون بابا۔ پردہ چھوڑ۔ علی دی دھی بازار آ ڳئی۔ جݙاں پتہ لڳا ہے جو علی دی دھی بازار، مرثیہ پڑھ چھوڑاں، پڑھاں پراݨا ماتم۔ جݙاں پتہ لڳا ہے جو علی دی دھی تے بازار، او ماتمیو پیریں نعلین کوئی نہیں، اتھاں آئی ہے جتھاں فضہ کھڑی ہئی۔ حبیب دی زوجہ آہدی ہے، من انت یا عجوزہ؟ ٻڈھڑی مائی ݙسا توں کون ہے؟ رو کے آہدی ہے، سنڄاݨ، انا جاریۃ السیدہ، میں زہرا دی کنیز فضہ۔ آہدی ہے، توں تاں آ ڳئیں، ݙسا حسین کن ڳیا ہے؟ رو کے پئی آہدی ہے، میݙا پیر کُس ڳئے، میݙا پیر کُس ڳئے، شبیر کُس ڳئے۔ زہرا دیاں ڄائیاں بݨ قیدی آئیاں۔ آہدی ہے، کیا ݙساواں، رہی اے دروہیاں ݙیندی، رہی اے دروہیاں ݙیندی، ݙیڈھی دے در تے کئی واری ڳئی ہے۔